معیشت. خب به نظرت آدم در چند سالگی عروسی کنه؟ 35 سالگی تو وقت فهمیده میشه، هوشیار میشه، صاحب کار میشه، او وقت خوب است. خاطره خوش داریم. ما دو عروسی کردیم. از نام خدا دو عروسی کردی؟ حال خوب نیست. تویان هم میگیرن از مردم. خانه را پرازم که با فکر زن که و در آنهایی که خب بل وعده تزرع نکی چه پیشی ولی نکی خود نست پیشی. برنامه با سلسله برنامه‌های مساعدت و تفریحی یک برنامه دیگر متفاوت از جوانان ازدواج شده بر شما خوبان بسازیم. اگر شما چینل ما را سابسکرایب ننمودین همین کار را انجام بدید. چینل ما را سابسکرایب نموده و از برنامه‌های ما لذت ببرید. تا آخر برنامه همراه ما باشید. عروسی کردین یا نکردین؟ نه مجرد هستیم. چرا؟ حالا تا فعلا یک ماه میشه بیادر ما عروسی کرده تازه. بعد از باز نوبت ماست. خب چطور زندگی مجردی چطوره؟ خدا را شکر راضی هستیم دیگه. همون رقم که بعضی دوستای دیگه است. خب بیادر همی کسایی که به نام شیرباها و دخترای خدا با بسیار تویانی بلند گفته یگان تا سودا میکنن، برای از چی گفتنی داری؟ حالا بر ازیا من کدام گفتنی خاصی ندارم. آدمی مملی بیادر ما خود ما بودیم که شیرباها چقدر گرفت و چقدر نگرفت. حالا از ما که بود خودگی بود که گرفتیم برش. او که شیرباها بر اولاد خود میگیرن به نام مادر البته یاد میشه دیگه شیرباهش. او که مهر میگیرن یا دیگه میگیره و تعلق به پدر مادر خودش داره. ما راضی هستیم به خاطر از این از بیادرم 1,30,000 روپیه فیکس نقدیش بود که به نام بیادرمشون گرفتن. کار خوب است یا خراب؟ حالا بعضیا که پیسه داره بر از او کار خوب است، انوزه زیاد برشان میته. بعضیا که نداره باید مرادشان نکنه دیگه. نه از نگاه اسلام خوی کار خوب نیست. از نگاه اسلام مهرش جایز است، باید مهر بندازن به خاطر از دین ما مقدس ما گفته کسی ممانعت کردن. خوب مهر است، نه یکی ولور یا تویان است که جدا از مهر میگیرن. حالا ما در شرایط قرار داریم که باید بگیرن. این شرایطش است که باید بگیره. از ما یک همشیره ما عروسی کرد، ما ازش مهر چیزی نگرفتیم، در ظلم بود. چون بیقدر میشه دختر مردم. باید یک چیز بگیره که از فردا روز او دختر که از او آرام باشه و بچه باید بگه که ما سر از این مصرف کردیم. چرا ما ایره امی مهر نگیره یا پیسه نخته نگیره باعث طلاق میشه. او دختر چی میشه؟ بیقدر میشه. میگه که والا یا از پیش ما پیسه نگرفتن، خیانت میکنه در حقش، طرف چشمش طرف ناموس دیگه میباشه. میگه خیبه یک زن دیگه میکنم، حالا در سر از این مصرف نکردیم سر از اون میکنم. یکی با سر یکی که مصرف میکنه او برش شیرین میباشه. چون اگه خود ما تجربه نکردیم طرف دیگه دیدیم. بیادر خان ندارن، همراهشان کمک میکنن، خوشبالشان، هم دنیایشان خوب، هم آخرتشان خوب، هم خانه دختر خود خوب میکنن، هم خانه خود خوب میکنن. حالا ما در دوش راضی هستیم. همی که در این زمانه بگیرن خوب است. نظر تو خوبه، یعنی بگیره خوب است. بله خوب است. به خاطر از این بگیرن کم بگیرن، نه که در 2 لک 2.5 لک 3 لک رپا که او مقابلم نداشته باشه واسه توانش که این خود ما واری. چون ما نداشتیم واسه توانش کارش قرض کردیم، اما مجبور بودیم چون که باید جمع شوم ممله. بیننده های عزیز اصلی نفر یافتیم که 2 عروسی کرده. توی طرف بیا. خب مرا دی حال روز چی خاطره خوش داری از ازدواج؟ چند سالگی عروسی کردی؟ دور اول در صنف 11 مکتب بودم که عروسی کردیم. دور دوره در سال 96 عروسی کردیم. از خانم اولی 2 تا بچه دارم، از خانم دومی یک بچه 2 دختر دارم. فضل خدا شکر است. چقدر توینه دارید دادین در عروسی اول در دومش؟ در عروسی اول خو در حساب وطنی بگیم گستخان حالش بود، یعنی سربدل. در عروسی دوم 8.5 لک یا بالاتر از او مصرف کرد.
به نظر شما آدم باید در چند سالگی عروسی کنه؟ در نظر ما از سن 25 بالا خوبتر است. از او پایینش باز قدر زن و زندگی و روز روزگار باز نمیفهمه. بچه ها میگیرن والبر میگیره شیربه ها میگن همی کار خوب است یا بد؟ کار خوب نیست مانا. تویانه میگیرن از مردم. تویانه نگیرن نظر بگیرن در اندازه شد تو نکنه 4 لک و 5 لک میگیرن 1 لک میره اون قجیزش جور کنه بعد نجیزش بدن. باش که دیگه بیادر ها رو اولش بگیریم. بیادر تو خوب هستی؟ سلام لالا خوب هستی؟ بخیر. نامت بگو. سائل. سائل جان معروسی کردی؟ نه دستم بسیار دوره ای دکان کلشون مجرد هاست دیگه. والا دیگه قسمی که میبینی خب بیکاری است تا که اول خانه رو پرارزم که با فکر زن که حالا بیکاری است دیگه حالا کار بار نیست که ما زن کنیم فکر زن حالا خب بیخی دور است از ما دیگه فکر زن یا بیخی دور است. مکتب میری؟ میرم. صنف چند مکتب؟ صنف 10. خاطر مکتبی که زیاد شوخ هستم. شوخی میکنی؟ استادا رو ببینی رسانده ما خب بازم هر چیز در جایش در وقت درس نه درس در وقت درس هستیم با 5 دقیقه چیز که میته وقت باز هزار میتیم چند دقیقه استادا را. سلام علیکم. سلام صاحب. کاکا خوب هستین؟ شکر پاک خدا. بخیر باشین. کاکا ازدواج کردین؟ بله بله. چقدر وقت میشه ازدواج کرد؟ تقریبا 35 سال میشه. 35 سال. چطور از زندگی ازدواج شده یا متعیلی چطور است؟ والا ازدواج خوب است. از جوانی که زندار باشه خوب است. خوب است. چند ساله بودین که ازدواج کردین؟ تقریبا شرایط انقلاب بودگان 35 ساله بودیم که ازدواج کردیم. 35 ساله بودین که ازدواج. به نظر شما آدم چند ساله باشه که ازدواج کنه؟ آدم باید که 22 ساله باشه ازدواج کنه. در 22 سالگی ازدواج کنه. شما خب بسیار ما خب چون انقلاب شرایط ما مساعد نبود دیگه انقلاب خب بهتر میفهمین که کشف بزن بگه طرف دیگه. چی خاطره خوش دارین از ازدواجتان؟ والا شکر است همی که فکر ما سنیم زندگی آرام تیر میشه همی شکر است. هر طرف چی نمیکنه دیگه هم طرف زندگی خود میریم. اینمی از خاطره خوش دارم. خوش ما میستایبه. چی نظر دارین و کسایی که دخترها سر دخترانشان شیربه ها میمانن و الوار تویانه میگیرن؟ والا صاحب خب بسیار یک شرایطی باشیم فهمیده بگویم نافهم بگویم هرچی بگویم فکر میکنیم خودتان من تو دیگه بسیاری جوان ها همطور بستر نوشت مانده چه بچه باشد چه دختر باشد بستر نوشت مانده است از این قیمتی و بدبختی و نافهمی و فهمیده هرچی فکر میکنیم. همین شیربه های و الوار تویانه بگویم همین کار خوب است یا نه؟ ولی خدا در جای ما خود خوب نیست. مثلا سابق کم بود یه دیگه مخلوقات بسیار بلند بالا برد دیگه زد شد دیگه تازه قسم دیگه شد توی تو کدام من نکردم بود بلاکای بلند رستوران توی کدام من نکردم همین قسم خرابی کرده دیگه. در سلسله روان است. در سلسله روان که کجا میرسه؟ به نظر شما دیگه این مردم باید کار نکنه؟ نه ایمیل خود بعض انسان خرج روی روزی خود نداره. باید میگه یک کلانکاری دیگه هم که میکنه افغانستان به خیر دود نمیبره. بخیر باشین کاکا جان. بر شما وقت خوش. آرامتون موفق باشین. سلام علیکم. علیکم سلام لالا جان. خوب هستید؟ شکر فضل خداست. بخیر باشین. عروسی کردید؟ نه خیر نه لالا جان. چرا؟ وقت است هنوز. وقت است؟ بله. به نظر تو آدم در چند سالگی عروسی کنه؟ همین 25 26 باشه خوبتر است. 26 25. بله. در افغانستان ما در خارج نه. در خارج 40 ساله باشی باید. 40 ساله بیخی دیگه ظلم نیست؟ نه ظلم نیست چون فهمیده او کشورهای پیشرفته است و بر از وا فعلا دمو و فهمیده چیزشان است. اوج است که میخوان عروسی کنن. عمیلتش در چیست که اوجا 40 ساله می باشه عروسی میکنه ما شما اینجا بر 15 ساله 14 ساله زن میگیریم؟ اوجا که هست کشور است که آرام هستن. اینجا که هست ما شما که هستیم فهمیدی چی شود در این فکر هستیم که بگیریم عروسی کنیم که تا یک مصروفیت برای ما شما جور شود. اوجا که هستن واقعا خودشان مصروفیت دارن کشورشان پیشرفته است برشان هر چیز معیا میکنه لالا جان. به نظرت اینجا ما عروسی به خاطر مصروفیت بگیریم؟ بله چون فهمیده در اینجا که چیز از این پدر و مادر فهمیده چی میگه که والا باید صاحب نواسه شویم تستر
او جواب که اصلا نمیخواین این کارا، میخواین که بسیار چیز تکمیل داشته باشن. چقدر وقت میشه عروسی کردن؟ عروسی خو یک 30 سال 35 سال خواهد شده. 35 سال میشه. چی خاطرات دارین از دوران عروسیتان؟ والا شکر است الحمدلله، خوش هستیم، از زندگی خود راضی هستیم، فضل خدا شکر. چند ساله بودیم که عروسی کردیم؟ ما 18 ساله بودم که عروسی کردم، حالا 50 هستم. به نظر تو آدم چند ساله باشه عروسی کنه؟ در نظر ما کمی 20-25 باشه باید عروسی کنه، خوب است. از این بالا هم صحیح نیست و پایان هم. چی گفتنی داری برای از آدمایی که شیربهای تویانه میگیرن و برای ازا چی گفتنی داری؟ والا او مربوط خودم هر کس میشه، هر خانواده بسیاری کسا، ما خودم بسیاری اینا 5 دخترم عروسی شده مگر ما قدر چی نگرفتم. اونا باز هست که 4 لک 3 لک 5 لک میگه دیگه، هر کس مربوط خودشان میشه که یکی زیاد میگیره و یکی کم، هر چی کمتر بگیرن بهتر است. خوب است. به نظر تو همون کار خوب است یا خراب؟ کمتر بگیره خوب است، خانواده بچه خیلی هم خراب نمیشه و عروسی هر دوشان آباد میشه، خانهشان بهتر میشه. کدام خاطره تلخ از دوران عروسیتون برای ما قصه کنید؟ نه تلخ نداریم، فضل خدا الحمدلله خوش هستیم. بخیر باشین، در کاروبارتان برکت ببینید، تو هم خیر ببینید. عروسی کردی؟ چند سال میشه؟ نه 1.5 سال 2 سال میشه. بخیر. چه خاطره خوش از دوران عروسی داری؟ والا خب خاطره داره آدم. میشه که خانی خسر رفته باشی، گل ننداخته باشه، باش تو قار شده باشی؟ نه کار نشدی؟ نه. به نظر تو آدم در چند سالگی عروسی کنه خوب است؟ آدم در این وقت عروسی کردن خوب نیست. آدم باید در این وقت خودت چی تو کردی دیگه؟ حالا خود ما دیگه مجبور شدیم کردیم. آدم باید در این وقت خدا بکشه، یک کشور خارجی بره، یک جای بره، یک طرف خدا بکشه. در این وقت عروسی کردن به مردم خوب نیست. خوب نیست. نه. چی خاطره تلخ از ازدواج داری؟ والا چی خاطره ندارم. خاطره خوش ندارم. چی گفتنی داری برای کسایی که تویانه زیاد میگیرن؟ والا مردم در این شرایط باید تویانه نگیرن، تویانه کم بگیرن. واسه تا اون مردم نمیرسه. جوانا کلش همال کشورهای خارج میرن، تویانه ندارن، میمرن، چی میشن؟ مقصد همین تویانه را ازره کم کنن این مردم افغانستان. باید تویانه خود نبیخی کم کنن این مردم. سلام علیکم. و علیکم. خوب هستی؟ خوب هستی؟ بخیر جان جور است. اول همین نامت بگو. نام جمشید. جمشید جان، خودت عروسی کردی؟ بله، صاحب یک سه اولاد دارم. ماشاءالله. چقدر وقت میشه عروسی کردی؟ دیگه 5 سال میشه از عروسی کردیم. چه خاطره خوش داری از عروسیت؟ والا از عروسی خوبمش که خاطره خوش زیاد داریم. خو ازرم کار بار نیستم، بیکاری سر و سابقه بدر اینجا مصرف این ترکاری استیم، برفوش بدر مردم هم مزه نیست که بخره دیگه روز از مگذره دیگه. یک خاطره خوش برای ما از دوران عروسیت که سب؟ والا چی قصه کنم از دوران عروسی خود آدم، چی خاطره چی قصه کنه دیگه، خاطره عروسی دیگه چی بگویم از خاطره؟ نشده باشه که روز عروسی رفته بودی خانه خسر وا گفته که برو نمید؟ والا خود تاریخ گفته بودن که نمیتیم دیگه، خود 1 بار 2 بار 3 بار دیگه رای کردیم. اول خود گفتن یک دفعه رای کردیم گفتن نمیتیم، باز رای کردیم دیگه، باز خدا 5م دفعه بالاخره دیگه نبدادن دیگه. بدل خود است یا بدل فامیل گرفتی؟ نه بدل خودم گرفتم دیگه، بدل فامیل هم نمیشه دیگه. آدم باید بدل خود بگیره، بدل فامیل چی کنی که بگیری؟ دیگه مسئله عاشقی میشه نه؟ دیگه خب باید بدل خود بگیری، که تو زندگی میکنی نه که تو فامیل، باید بدل خود بگیری. دیگه چی گفتنی داری برای کسایی که تویانه یا شیربهای زیاد میگیرن؟ ما باید مردم گفتاری همینقدر دارن که بعد تویانه را باید کم بگیرن، باید ظلم نکنن سر بچه، به خاطر از اینکه بعد کار بار نیست، بیکاری زیاد است، بعد 100 روپیه 200 روپیه پیدا میکنی، چقدر وقت جمع کنی که توی کنی. خب بعد این همی گفتنی ماست که بعد تویانه را کم بگیرن، بعد مصرف کم بگیرن که نفر بتونه عروسی کنه. همین کار خوب است یا خراب؟ نه خوب است این کار، چرا چی خراب باشه؟ دین اسلام هم گفته که بعد تویانه آرام از یاد گرفتنش، بعد هم اندازه بگیرن که عمود
مصارف هم یک روزه تویانه یا مهر گفته ای تویانه را خو مردم کشیده. ها ای تویانه که مردم کشیده خوغی باید بگیرن کم بگیرن، مهرشون باید به اندازه بگیرن نه که به اندازه. یا حال نمشته میکنن 10 لک 20 لک، حال خود بی خود حرام است، جایز نیست گیره باید بگیرن. حال بر ما از خاطره تلخ ازدواجت کیسه کجا رسید؟ والا خاطره تلخ اینمی است که بعد در زندگی خود وقتی که ما نامزاد شدیم اینمی که پیسه نیست ایسی بوده به خاطر این عروسی. اینمی خاطره تلخ است، کار بار نیست که به یک سختی عروسی کردیم دیگه خلاص بگیم به یک زندگی سخت. اینمی خاطره تلخ ما. بخیر باشی بیادر. شکر بیادر، زنده باشی. سلام علیکم. سلام علیکم و رحمت الله و برکاته. حاجی صاحب خوب هستی؟ از خدا احسان پروردگار. کمکی پیش بیاین حاجی صاحب. قربان. حاجی صاحب عروسی خو کردیم ان شاء الله. مدت چه وقت میشه؟ 20 سال میشه. 20 سال میشه. من نظرت آدم باید چند سالگی عروسی کنه؟ حالا در یک وقت زمان شریعت که به آدم یارو که هم خوب باشه، وضع اقتصادی خوب باشه، هم 20 ساله 18 ساله باشه عروسی کنی خوب. اگر نه که نتوانی باید که 25 27 یا 30 ساله شوی که عروسی کنی هم خوب بهتر. در ضمن از او خواهی ببینیم که وقت خراب است، کار و بار نیست، بیکاری است. بعض برادرها که در خانه مسلمان ها که رفتن به خاطر خواستگاری، در ضمن از او خانم کل ما میفهمیم که یک چیز پیسه طلبان میباشه. در ضمن از او برادر اگر بگویی که کسی نمیگیره میگیره، مگه ما موقع بگیرن که مثال فرض کنیم که پرده و گذران از این آدم هم شود خودت چند سالگی عروسی کردی؟ من 25 بود، 26 بود 5 بودم وقت عروسی کردم. به نظرت چی خاطره خوش داری از دوران عروسی؟ خاطره خوش ما احسان خدا خود اگر کدام چیز مشکلات ها نبود، خب بعض مشکلات می آید. اگر قرض نکنی و فرض کنیم اگر خودت کارگر باشی، پیسه کار کرده باشی، خود لازم نیست که از کسی چیزی بگیری. باز که آدم که بند میشه مجبور است که یک 5 روپیه از یک برادر حسن نکنه، کار خود پیش ببره خلاص. واده خو بده کړی؟ او شکر الحمدلله. څومره وخت کېږي؟ یو شل 25 کاله به کېږي. څو کلن ولې چې واده دې وکړی شه؟ یاره 10 کلن بوم. 10 کلن به ولې څه جالبې خاطرې لري، څه خوشحاله خاطره لري د واده؟ والله خو بس ټول عمر هم په جنګو کې تېر څه خاطره خو نه لرو. اوس لږ رڼایي شوې ده، نو خدای پاک دې وکړي چې په دا رڼایي کې خو به بل واده ته زړه نه کېږي چې پیسې ولې نه کېږي؟ خو نشته پیسې. پیسې به پیدا شي یاره، پیسې چې پیدا شي زه خدای بار څه پیدا کړي. تا په نظر چې باید انسان په څومره عمر کې واده وکړي ښه ده؟ انسان باید 14 کلنۍ کې 12 کلنۍ کې واده وکړي. 18 کلن نه هیڅ ته خو څوک جبر ده جاتی ده. موږ او تاسو هېوادوال خو ټول پاتې دي. نو پاتې خو دي بېچارهګي لاسه پاتې دي او ولورونه جګ دي. تاسو نظر د کسانو ته چې ولورونه اخلي، موږ او تاسو خلک شیربها ورته وایي، نو دغې په اړه څه نظر لرئ؟ څه وایي خلکو ته؟ چې سړي دې په زړه لا رحم وکړي. خلک ټول خارج ملکو ته لاړل، د ولورو له لاسه در بدره سلو کورونه تښتي، مسافري باندې ورکي. خدای دې وکړي چې درخمي وکړي په صحیح ریټ باندې داسې نرخ ولګوي چې نه نقصان یې او نه دومره یو شی تر واخیستي هغه کور والا ته سامان مامان پې واخلي، نور دا پیسې خو هسې ارامې دي. خدای دې ټولو په دې باندې یقین راولي، په دې خبره باندې عمل وکړي. دغه کار چې دغه خلک کوي دا کار ښه ده که ښه نه ده؟ بلکل ښه ده، ولې نه ده ښه؟ 100 په 100 کې ښه ده. هم ثواب ده، هم خلکو ته ډېر دی بهتره کار ده که نه. نو هر سړي به کور ودان چې ډېر بېچارهګان دي بې کوره ګرځي، ګوښې نه رسېږي. یا زړه مور یا غم چمړه یا چې ګرځي دغه شي کور هم پرېږدي اخر. نو واده خو ډېر ښه شی دی، د انسان کور پرې راټولېږي، ژوند یې برابرېږي. او هر مسلمان ته دې الله پاک واده ورکړي، کور ورکړي، او خلکو ته دې خدای پاک په زړه رحم وکړي چې دغه ولورونه بلکل کم کړي یا یې ورک کړي بیخي. ښه خبره به دغه چې
چې هېڅ هم یو سړي نه وانخلي خور لور ورکړي ورته وایي چې وروره ته مسلمان یې دا ما خپلې غاړې خلاصې کړې دي دا راباندې فرض له ځانه مې لرې که نه دغه شي خو لور حاجي صاحب څه خاطره به دې د واده د ورځې نه راته ونه وایې یادېږي دې بس دا مې یادېږي چې په مسافري کې وو عمر همالته تېر کړه چې راغلو واده مو کړه 6 میاشتې مې تېرې کړه پیغام پوه سو بیا پسې لاړو هغه نه عمر هم ټول مسافري کې تېر سو والله ټول هم دغه والوالو د دغو بدبختۍ د لاسه بالکل چې پیسې نو څوک مسافري څه کوي الله دې رحم وکړي خیر اوسې مننه حاجي صاحب نور دې وخت نه نیسم خیر شي خدای دې مال شي تاسو نه مننه ډېره څنګه خیر ده شکر ده نوم مبارک درته ما نوم د نیاز محمد نیاز محمد جان واده دې کړی واده مو کړی څومره وخت کېږي تقریبا یو کال وکي څو کلن وې تقریبا د 20 کال عمر لرم ستا په نظر څو باید څو کلن وي انسان چې واده وکړي بس عمر خو ته مطابق تقریبا 40 کلن سړی فارغ شي خپل واده وکړي او خپل کوم مسؤلیت وي او د پلار مور او تعدا کې او ته پوره کړي نو خبره ودا خوي د خپل واده شوي ژوند نه راته کیسه وکړه څه جالبې خاطرې چې لري نه شکر الحمدلله واده خو بس یو د سنت طریقه ده خو یو عمل ده واده یو ټولنه ښه ژوند د سړی وکړي او چې وس وي خو موږ پښتو کې دا یو ډېر غټ رواج او ډېر پاتې خبره ده چې ولور ډېر ګران ده نن سبا وخت کې نو ولور بارې کې موږ دا وو چې ولور اسانه کې او ډېر ګرانې ډېر دستور او ډېر رواج خلک دا کام کړي که نه نو زه دا هیله زه لرم چې ټول خلکو نه افغانستان خلکو نه چې ولور بارې کې او د خوړې اسکا کې او ژوند زندګي کې د خلکو سره ډېره ګزاره وکړي ډېر رسم رواج پرېږدي او ځوانانو ته ودونه وشي او ځوانان خوندي شي لکه څرنګه تاسو وویلې که نه ډېر جګ جګ ولورونه دي شیربها ورته وایي نو دغه باره کې څه نظر لري څه ویل لري خلکو دا وینا لرم ټول خلکو نه ټول افغانستان ولس نه چې د ولور بارې کې خو اول خو کوشش دا وشي سکوټ ختم شي او چې بیا که نه ختمېږي نو داسې ګوندای سره وشي چې مثال وړکه ډېر غریب وي ډېر نیستمن وي یا ګزاره هغه سره وشي او ډېر ظلم زیاتۍ ورسره ونه شي او رواج او خوراک اسکاک ډېر په حیثیت او د وس پر مطابق پر کار سره وشي جان آروسی کردین جانا چه وقت میشه 10 سال میشه 10 سال میشه چند ساله بودین که 10 سال میشه یک 34 ساله میام حالا 34 ساله است جانا او عادت چند ساله بودی او عادت یک 18 بودم چطور است می زندگی متأهلی چطور است والا دیگه زندگی شکرگزار است خوب است دیگه فعلا فضل خدا خوب است به نظر تو آدم چند ساله باشه که عروسی کنه این طرف بیا که رو بند نشه دونه خو هر چقدر که سنت پخته باشه کاروسی کنی بهتر است به خاطر چی که عروسی کردن سنت کلان باشه خوب است اما گپ میفهمی در سن خورد عروسی کردن اشتباه است به نظرت می مردمی که شیربها و تویانه و ولور میگیره چی گفتنی داری برای از برای از او دیگه هر کسی که یک تجار قوی است باید برای اونا کمک کنه به خاطر که مسلمان برادر مؤمن است همین کسایی که شیربها و تویانه زیاد میگیره برای از چی گفتنی داری خب باید یک ذره بشکنانن خدا به خاطر که مردم اقتصاد ضعیف است در شرایط همین کار خوب است یا خراب خوب است دیگه یک ذره مراد کنن خوب است برای تویانه بخیر باشی با کارت زنده باشی بخیر باشی بخیر هستین عروسی کردین دیگه ماشاءالله چند سال میشه یاره 25 سال میشه 25 سال میشه چطور از زندگی متأهلی شکر الحمدلله خدای رضیست مرا کم رزق بابا مقرر است مرا رضیست خوشحال نو الحمدلله ډیر خوشم ډیر شامنیت ای شو وخت ای تر دا شو وخت مې نو غوړي څه خاطرې لري د واده د وخت نه ولا خو بس دا خاطرې د نو ژوند دی تیریږي ورسي دا میج امر لندین دی روزي کول مهم دی چې خدای ناراضي شي که په میج نار وخت تر کوم ژوند تیریږي د خدای ناراضي خدای د روزي شي خو میج بیا په دغه شکریات او بزچنن شامنیت د شریعت خلک مول عزت ابرار خوندې شو دا غټه خبره ده دا راته څو کلان وی چې واده دی وکړ یاره ستړی مزه عمر زه د سایم چې 10 کلو وو 10 کلو ډیر عمر نه ډیر نه ډیر ان شاء الله خامخا انسان ده تا په نظر باید انسان څو کلان وسی چې واده وکړي انسان خو زه د سایم چې 15 نه پورته 14 کې
دیار لاس کلانه که واده او خدا وری که چهره سی بیا بچه که برابر چه خدای بک بچه‌ام صبر سوینه کامل بچه‌نی بی دیلوس پالک شکات تستر شزاو که بیا تاسو بچه‌ن رسی ژوند زندگی په دغه کلاړه شو. برادر خوب هستین؟ سلام، خوب هستی برادر؟ صحتت خوب است؟ بخیر قراریست. شکر. برادر نامتان؟ نام زبیر. زبیر جان عروسی کردین؟ نه مجرد است. چرا؟ اینمی مجردی زگه فعلا جوانای وطن کلش بیکار، زن از کجا شد؟ نمیشه؟ نه دیگه کار و بار نیست، زن نیست. والای کلان غم است دیگه. زن غم است. به پیسگی نداشتنش غم است. نداشتنش نه، داشتنش غم است. چرا؟ نه زن چی کنیم؟ زن چی به درد میخوره؟ خودت تر تازه باشی تا آخر عمر بس است. تا آخر عمر ما تو مجرد بانی. نه خب وقت داره 40-45 سالگی باز خوب است. ظلم نیست. تو وقت میشد. خب به نظر تو آدم در چند سالگی عروسی کنه؟ 35 سالگی. تو وقت فهمیده میشه، هوشیار میشه، صاحب کار میشه. او وقت خوب است. اما کسایی که تویانه زیاد میگیره، شیرباها میگن و چی نظر، چی گفتنی داری برای از اون؟ والا فعلا خود کس تویانه و شیرباها نمیگیره. خانه هر کس خواستگاری بره میگه پاسپورت داره بچه تیانه. فعلا این رقمی است. داره پاسپورت تکی شده؟ پاسپورت تکی است، پاسپورت ویزا. فعلا اینو می رقم است. فعلا تویانه کس نمیگیره، فقط بچه پاسپورت داره یا نه. تو خودت پاسپورت داری یا نه؟ من نو جور میکنم. بر تو وقت مانده دیگه. آه دیگه با ما وقت زیاد مونده. به نظرتون چند ساله باشه که عروسی کنه خوب است؟ در این سنده خوب است. قانونیش باید 20 باشی. 20 ساله باشه؟ بله یا 20. که 2 سال هم نامزاد باشیم باید 23 عروسی کنیم بخیر. چی خاطرات خوب داری از دوران عروسی و نامزادی؟ والا خوب بود دیگه خود. الحمدلله خوب است دیگه. حالا مالک 1-5 تا اولاد هستم. نام خدا. آرزوی می نمیست که یا نیک عمل نیک ساله تربیت شوند به جامعه تقدیم کنم. چی گفتنی داری با کسایی که تویانه یا شیرباها و ولور زیاد میگیره؟ والا این کار غلط است. خدا جناب صاحب فرموده هرچی که مهر نکاح کمتر باشه اما قصابتش بیشتر است. هرچی مهر کم باشه بهتر است که جوانا متعال شد. نظرت آدم چند ساله باشه عروسی کنه؟ آدم سنش که بالاتر باشه خوب از پخته میشه. تو بیا پیش بیا که تو زیاد کسه داریم. خب چند باشه؟ یک 22 باشه، 23 بازن بیره بهتر است. بر تو یک 3-4 سال دیگه هم مانده. وقت است آقا. چی کدام روز خدا خانه یاد کردی که برای من زن بگیره؟ چرا یاد کردی؟ خدا از یاد داری. حالا میگن ما تانوز وقت است. نه و نمیگیرن یا گپ خراب میشه؟ نه گله نداریم از خانه. میگیره برات؟ میگیره که بگوید میگیره. بخیر باشی بیادر در کاربار. السلام علیکم بیادر، وقتتون بخیر. بخیر باشی خوب هستین ان شاء الله؟ بخیر باشین. یک سلام خاص دارم به بینندگان ما. ان شاء الله که همشون خوب و صحت و عافیت باشن. گفتنی داری برای از کسایی که زیاد شیرباها و تویانه و ولور میگیرن؟ والا گفتنی برایشان دارم که کوشش کنن در نیمت شرایط مردم نداره دیگه، یک ذره قیمتا رو یک ذره پایین‌تر بیارن، یک ذره نرخ‌ها رو یک ذره به حساب تویانه پایین بیارن که مردم نداره. یکم عروسی‌های دست جمعی بگیرن، مثل که شاهد هستیم می‌بینیم مردم دو طلا. اینی میگفتنیم از دیگه کلگی بخیر عروسی کنه. 100% کلگی دیگه مراد داره کلگی دیگه. کل جوجوانا ان شاء الله به مرادشان برسن بخیر. ان شاء الله بخیر باشی بیادر جان. روز خوش. تا په نظر تو کلن به تو چې واده کې خره. والله چې څنګه که ورته وګورې انسان څنګه ځوان سي او وکولی شي یوه خواري یا یوه ګټه لاسته راوړي، نو که دی په دې وخت کې واده وکړي دا به بهترین کار وي، ځکه چې د دغه د بچیانو دپاره یو څه برابرول او همدارقم ته د خپل ژوند برابرول په دغه وخت کې ډېر بهترین کار دی چې په دغه وخت کې واده وشي. څه مصروفیت لري؟ تر اوسه پورې خو داسې خاص مصروفیت نه لرم. مخکې مصروفیت لاره خو اوس هغه هم له منځه ولاړ. څه جالبه خاطره لري د واده نه دی د وخت نه څه خاطره لري؟ چې رښتیا درته وایم جالبه خاطرې خو افغانستان د خامخا ډېر پیدا کېږي، خو زما دپاره چې که هم د خوشحالۍ هم د خفګان دغه به جالبه خاطرې چې ما
په زړه کې د ارمان د چې کله په افغانستان کې سوله راځي او داسې سوله راشي چې په هغه کې افغانان یا همدا رقم د اسلامي امارات ځواکونه همدا رقم د تیر نظام ځواکونه زه ګډ ووینم خو بدبختانه دا رقم ته کار ونه سو خو بیا دغه د شکر ځای ده چې سوله وسوه او هغه کومې وینې کوم جنګونه چې هغه ودرېدل یا ډېر ښه واده دې په خپله خوښه کړی د کورنۍ په نه د کورنۍ مور پلار په خوښه باندې داسې نه شي چې واده په ورځ سر کره تللی او هلته یې درته ویل چې نن یې ورکړو داسې شوي نه دغه څه نه کېږي ځکه چې پښتانه یو موږ ټولو پښتنو یوه خبره ده څنګه خبره اوسي بیا په هماغه خبره باندې ډېر کلک درېږو نو د پښتنې کورنۍ نه مې واده کړی ده او په خپلې پښتو باندې کلک ولاړو څه ویل لري هغو خلکو ته چې ډېر غټ جیګ جیګ ولورونه اخلي ډېرې پیسې غواړي ورور که فکر وکړو افغانستان خلک د افغانستان وګړي ډېر یو مظلوم یو بیچاره یو غریب ولس ده نو په دغه غریب ولس کې بیا جګ ولور او جګې باید دغه یو ښه کار نه ده ځکه چې موږ او تاسو زیاتره ځوانان وینو د همدغه ولور لپاره د همدغه لپاره ډېری داسې لارو ته مخه کړي چې سل په سلو کې په هغې کې مرګ لیدل کېږي د دې ترڅنګ په کور دننه اقتصادي وضعیت خراب ده دوی مجبور دي چې نور هیوادونو ته لاړ شي په نورو هیوادونو کې دوی ته د مرګ خطره په دغه قاچاقي لارو کې سل په سلو کې ده نو دغو کورنیو ته چې ولور یې جګ ده همدا رقم ته دغو قومونو ته مې غوښتنه دا ده چې د ځوانانو لپاره د دغو مظلوم افغانانو لپاره هغه ولور چې ډېر جګ ولور دي باید دغه راټیټ کړي او یو داسې ولور وټاکي ځکه جګ ولور ته که فکر وکړو د اسلام له لارې هم ښه کار نه ده ولې یو داسې ولور باید دوی وټاکي ور خو دې باید ونه ټاکي خو که بیا ټاکي داسې ولور دې وټاکي چې موږ افغانانو وسه ورته ورسېږي د دغو ځوانانو وسه ورته ورسېږي ځوانان هم په کور باندې زاړه سو بې واده نجونې همدا رقم ته پیغلې په کور باندې زړې سوې نو دغه یو ښه کار نه ده له دوی نه مې غوښتنه دا ده چې په دغه کې جدي اقدام وکړي او د دغو ځوانانو دپاره دغه ولورې راکمې کړي همدا رقم ته مې له حکومت نه غوښتنه دا ده له موجوده چارواکو نه مې غوښتنه دا ده چې په دغه برخه کې باید جدي پاملرنه ورته وکړي د دغو ځوانانو دپاره د دغه ولس دپاره د دغه وګړو دپاره مننه ژوندی اوسئ تاسو نه هم مننه وقت نیست خیر اوسئ به نظرت چند ساله باشی عروسی کنی خوب است 23 و 24 بسیار خوب است 23 24 هر چقدر سن سال خرد که عروسی کنی بسیار خوب است به خاطر از اینکه اگر سن بلند عروسی کنی اولادکات خرد میمونه و دیگه حداقل از با کارم گرفتن نمیشه که خودت پیر میشی و با چکایت نازم خرد باید از تو کار کلان باید بیا حداقل بیا 17 ساله 18 ساله باشی که عروسی کنی. خب پدر ما دیگه خدا یارش بر از اون زود زن نداد وقت زن نداد دیگه پدر جان دیگه خدا مو ده یک کمک زود میگفتی که عروسی میکرد والا خدا یارش خدا ببخشش حاجی کبیر خیاط پدر ما بود دیگه مشهور پیرانتماندوز افغانستان بود دمی شور بازار خرد کلان شد دیگه ما رو هم تربیت کرد و رو به خیاطی آوردیم دیگه چیز گفتن نمیتونستیم دیگه عیا داشتیم چی خاطرات خوشی داری از دوران ازدواجت از دوران گفتی یگان تا زندار بودنت والا مجردی کسی یک ذره سرشار میباشی سر چیز رای نمیزنی وقتی که زندار شدی دیگه متوجه خانوادهت میباشی تا که پدر هستی بازم پشت دکو است پشت تکیه بکو هستی وقتی که از پدر جدا شدی دیگه متوجه خانوادهت میباشی متوجه اولادکایت میباشی دیگه خلاصه زندگیت خوب میباشه اگر که روزگارت صحیح باشه. بله چی تغییرات میایه یک آدمی که مجرد میباشه بعد از او عروسی میکنه متأهل میشه؟ متأهل شدن خوب است ولی تغییرات میایه که ازدواج میکنی ایمانت مکمل میشه دیگه مجردی که هست دیگه ایمان دیگه که خب ایمان مکمل نمی باشه دیگه ایمان سایل ما خیر تابال تکمیل نشده ما خدل خود نمیگم نظر به گپایی که ملا بزرگا گفتن که چیز متأهلی نصف ایمان است اما چی خاطرات خوش دارین از دوران نامزادی گرفته و تا عروسی و کدام خاطری جالب پیش آمده؟ خاطره جالب والا بدرک ما اتوبوت خو که نامزادم کشیدیم دیگه نامزادم کشیدم یک 7 ماه نامزاد بودم از زیاد نامزادم نبودم دیگه من مصروف کار خود بودم اونقدر علاقمندی نداشتم که به خانه خسر زیاد برم
دیگه فقط اونمون که نزدیک با عروسیم شد و رفتیم یگان خرید مرید و یگان هتل موتل که رفتیم امرایشان دیگه ما امرای نامزاد زیاد وقت تیر نکردیم. بدل خود عروسی کردی یا بدل فامیل تو؟ نه خیر نه بدل فامیلم. همین کسایی که زیاد تویانه میگیره و شیربه ها و لولور برای از چی گفتنی داری؟ والا این تویانه که میگیرن تویانه کار خوب نیست. کار خوب نیست به خاطر از اینکه همین پیغمبرای ما شما که سابقا که میرا مسجد که استاد میشدن صدا میکردن که دختر ما جوان شده کس اگر میخواد که بیای به خواستگاری ما دختر خود میتیم او شرایط بسیار خوب بود. آل مردم پیسه را کار دارن. ایده چیز قدر عزت دختر خود به فامیل نمیخواین، فقط پیسه را میخواین که پیسه باشه و ای آینده دختر خود فکر نمیکنن که باید همین تویانه و شیربا یا ضرور نیست کس بگیره. مهر بگیرن. مهرش بسیار خوب است. مهرش بسیار خوب است. دیگه من خودم تویانه صحیح ندادم. تویانه از پیش من نگرفتن. خدایا را خسرم آدم خوب بود. چقدر دادین؟ اما یک رفع ضرورت. ما بسیار کم. بخیر باشی لالا. سلامت باشی. بخیر باشی. تشکر از شما که اومدید امروز مصاحبه کردین. بخیر باشی. سلامت زنده باشی. به نظرت خوب است آدم در چند سالگی عروسی کنه؟ والا هر چی سند خورد عروسی کنه خوبتر است. میگه کشت از صد برسد یا نرسد. در این سفیدی بود دیگه چوچه داری و مشکل است نه؟ قسمی که معلوم میشن شرطب خوش هم هستین. چی خاطرات دارین از دوران نامزادی و عروسی تون؟ والا خاطره ما بسیار خوب پیش از بیاده. خوش هستم در خانه کدی اولادایم کدی زنم کدی بچه‌ایم بسیار خوش. روزگار ما خوب تیر میشه. او زمان در عروسی کدام جنجال چیز خو نشده بود؟ نه بیادر کدی ما جنجال نداشتیم در عروسی. نه خوشیو نه خسر نه خسوبوره هیچ بیادر هر وقت دلت از بیا عروسی که بگی برو. کدی ما دعوا نکردم. عروسی به دل خودت بود یا به دل فامیل تا؟ والا ما به دل خودم بود. نه گپ در شوخی رسید؟ نه ما انتخاب کردم یا خواستگاری کردم باز گرفتم. چی گفتنی داری برای کسایی که زیاد شیربا و تویانه و ولور میگیرن؟ کار خوب نیست. من خودم یک دخترم عروسی کردم باور کو که من 60,000 گرفتم اونمون رو پس در مصرفش دادمش که تو از خودم یک 20,000 کتیش کردم گفتم برو پناهید به خدا. راستی که یاد ما نره. تو چقدر تویانه داد؟ ما اید ندادیم. ما بدل کردیم. بدل است دیگه. همشیره ما دادیم او رو گرفتیم. خب بازو بدل هم جنجالا داره دیگه. نه از ما فضل خدا نه او جنجال داره نه ما. او زندگی خدا پیش میبرم از زندگی خدا. خدا خوش خندان داشته باشی. بخیر باشی. بخیر باشی. سلام علیکم محترم. خوب هستین؟ آجی خوب هستین؟ لطف کردی بیادر. شب نامتان؟ بشیر احمد. آجی شب عروسی خو کردین؟ ما عروسی کردیم بله. یک تبلک دارم. ما 15 سال میشه عروسی کردیم. چند ساله بودین که عروسی کردین؟ ما تقریبا 40 چند ساله بودم که عروسی کردیم. 40 چند ساله؟ زیاد وقت نگذشته بود؟ والا گذشته بود خب ما نمیخواستم که مشکلات بود یا خودت نمیخواست؟ مشکلات اقتصادی آدم نمیمونه که با میل خود کار کنه. به نظرت آدم چند ساله باشه که عروسی کنه خوب است؟ 28 30 25. چی خاطرات دارین از دوران عروسی تان؟ من خاطرات بسیار خوب دارم. هیچ کدام چیز کمی و کاسی ندارم. تا فعلا که زنده هستم. یک بچگک دارم و بچه من سنش از 11 ساله یک جلک شوک دیده. اینجا آمدم به خاطر از یک جلک تار گرفتم که ببرم بتمشه. به نظر چی گفتنی داری برای از کسایی که زیاد تویانه میگیرن شیرباها و چی گفتنی داری؟ والله کار غلط است بیادر. یگان تاست که به حساب بدل میگه که در حساب که عروسی میکنن میگه که ما عوضش برای ما یک 5 لک 4 لک تویانه بده. این بسیار کار غلط است. بسیار کار غلط است. منتها کوشش کنن که سطح سوی فامیل جانب مقابله ببینن باز تقاضای خدا. آیچه باش که مزاق کنم شما چقدر تویانه دادید؟ ما هیچ ندادیم بیاد. هیچ ندادیم. زنموف گرفتیم. نه زنموف نگرفتیم منتها عروسی کردیم مصرف عروسی کردیم منتها تویانه نگرفته از
بخیر باشین بچه. زنده باشین. لطف کنید. دیگه امر خدمت. بخیر باشین بچه. خوب هستی بیادر؟ بخیر هستی لالا جان. اسمتان؟ اسم من سمیر. سمیر جان پیش بیا. نور چی کردی؟ من فعلا مجرد. چرا؟ حالا فعلا دیگه جوان نشدیم که زن بگیریم. نام خدا اونا برود کشیدی دیگه. دا برود نمیشه دیگه زن بگیر تا گریش سمسای برسه سن بلوغیت بگیری با خود با اون وقت عروسی میشه کنی. به نظر تو آدم چند ساله باشه عروسی بگیره خوبه؟ والا می 22 ساله که باشی خوب است. چند سال است؟ ما فعلا 17. خب چی گفتنی داری برای از اون کسایی که ما و شما جوانا را تو مجرد مانده تویانه بلند میگیره، چی گفتنی داری برای از وا؟ حالا ما دیگه گفتنی خاص ندارم، اما گفتنی دارم که تویانه را کم بگیرن. فکر کنید که خود دختر تبا میشه که خانه شوی بره، شوی قرضدار میکنه که تویانه بلند میگیره و مجبور از یک قرض کنه، خودش خونه داره، از یک قرض میکنه تویانه دختر میاد. اینا دختر که در خانه شوهر خود به خود شوهرش در بدر میشه، خود دختر اصل در بدر میشه که دست چی دیگه میشه در بدری رو دیگه میبینه. بخیر باشی بیادر. زنده باشی جان. بخیر باشی. بخیر. شب خوب هستین؟ شکر فضل خدا. شما خوب هستین؟ بخیر باشی. شب اول خواهی نامتان بگوین. نام آیت الله. آقا آیت الله. عروسی خوب کردین دیگه؟ آه صاحب شکر. 11 اولاد دارم. نام خدا. مدت چند سال میشه عروسی کرد؟ مدت تقریبا یکم 32 سال 33 سال خواهد شوم از عروسی من. 32 33 سال. چی خاطرات خوش دارین از دوران عروسیتون؟ والا خاطرات خوش داریم، خیلی خاطرات جیب خراب داریم. میدونی دیگه خاطرات خوش داریم از همه چیز. زندگی شکر است و یک ذره اقتصاد ضعیف است. بیا خدا مهربان است. عروسی چند تویانه دادی؟ راست چند بگی؟ والا یک 70 80 هزار روپیه در اون زمان ما بر از امو دادیم. کاکایم بود، دختر کاکایم است دیگه. تو از ما پیسه نگرفته. نگرفته؟ نه. شما تویانه نداد؟ نه همون یک 70 80 هزار روپیه که مو پیسه یک دیگ میگه و یک نان و مانشان شده بود دیگه، از ما پیسه نگرفته. نه کاکایم است. چند ساله بودین که عروسی کردین؟ تقریبا ما یک 20 ساله بودم که عروسی کردیم. به نظرتون چند ساله باشه که آدم عروسی کنه خوب است؟ زندگیش خوب پیش میره؟ دمی سند 20 25 30 که عروسی کنه، از او خرد که عروسی کنه برش خوب نیست. مشکلات باور. مشکلات. اول میگه خانه را پر ارزن کو، باز فکر زن کو. باز فکر زن کو. چی گفتنی داری برای از او کسایی که تویانه و شیرباها زیاد میگیره ولور میگیره؟ والا او خو گناه صاحب، این بیخی سر تا سر گناه. مردم افغانستان بسیار اقتصادی بسیار اقتصادشان خراب است دیگه. وقت پیسه ندارن که او 1 لک 2 لک و 5 لک بده به یک آدم تویانه بازو بیادر او بگره کتا کتا خرج کنه در هتل ناق یک مصرف بیجای کنه. این برای خودشان نقص تمام میشه به بچه والام و دختر والام. بخیر باشین عزیز شب. در کاروبارتان برکت. قربان شما. زنده بخیر باشین. استور از کاروبار دیگه. شکر میکشیم دیگه، شکرگزار خدا هستیم دیگه. اگه کاروبار که عموما نیستم. چی تصمیم داری بخیر برای عروسی؟ چی تصمیم داری؟ دیگه خدا مهربان است، یک ذره پیسه جور شود دیگه بگیریم دیگه، چاره نیست دیگه. ماندنی والا نیستی میگیری خب دیگه چطور کنیم که نگیریم؟ کدام جای درک کردین؟ خدا مهربان است دیگه، درک میشه. درک میشه؟ پیسهش پیدا شه و خودش پیدا شه و خودش درک است. به نظرت آدم در چند سالگی عروسی کنه؟ اصلا اگه ما ببینیم جوانای افغانستان اگه از او عروسی کنه خوب است، چون از لندغری و از بیکاری و از هر چی سرگرم و توجهش به زن خود میشه، به اولاد خود میشه. اگه این حال ما ببینیم اکثر جوانای ماست که 30 ساله زن نداره، یعنی سن خودم فکر کنم در 25 میرسه تا بالا مجرد میگردیم، چون اقتصاد ضعیف است، کاروبار نیست دیگه. که در 20 سالگی و 19 سالگی 18 سالگی که زن بگیره خوب است. خوب است. چی گفتنی داری برای کسایی که همین تویانه و شیرباها و یار زیاد مانده؟ چی گفتنی میگیره؟ از همه ما یک خواهش داریم که تویانه خودم کم کنه و یکی همین رسم رواجاش از وطن که از بسیار مشکل است از مردم افغانستان. باید همین رسم رواج یک ذره کنترل کنه. مثلا ما عیدی داریم، نوروزی داریم، زمستانی داریم، میگه کل شب هر کدام شهر تنها یک نوروزی میگه 20,000 طلا برش بخر،
دیگه کالا برش بخر که جنجالای زیاد است دیگه. خلاصه برات بگم دیگه مردم باید این از یک ذره جلوگیری کنن. شما از کدام ولایت هستین؟ رسم رواجتان رو بگین. ما از پروان هستیم. رسم رواج ما تقریبا 350 تا یانه است. 1-2 لک طلا بخری تقریبا 1-2 لک سر نان تام میره. 8 لک از کجا کنید ایوتا؟ 8 لک روپیه. 8 لک 9 لک روپیه یک زن میشه. یک زن تمام میشه. یک زن تمام میشه. تا به نظر چه انسان څومره عمر کې واده وکړي ښه ده؟ ما په نظر انسان خو مثلا د 19 ته ورسېده هغه کسان چې مثلا تعلیم ته مخه نه لري او هغوی دی کې نورو ته ټولو ته دا پیغام لرم چې چا ته هغو تعلیمي دوره نه خلاص کړي نو واده باید انتظار وکړي واده لپاره. تاسو ولایت کوم ده او څونه ولور لري تاسو رواج ده؟ ولادي من خو کابل ولایت مسیو ولسوالۍ ده نو دا 3.5 تر 4 لکو ده. ډېر نه ده؟ والا بس دا رسم و رواج راوستی ده نو چې اوس پکې راغلی نو بس څنګه به وکړي؟ دا ځکه ټول مجرده پاتې والا دغه اقتصادي مشکل هم ده خو نور هم دا واده چې کوي نو 3.5 لکه که داسې نور دا طالبان هم پسې ډېر اوږدېږي یعنې 8 لکو ته ځان رسوي نو زیاترو خلکو وس نه کېږي وس کې هم ضعیفه وي. یو واده 8 لک افغانۍ تمامېږي. 8 لک افغانۍ تمامېږي. څه ویل لري هغو خلکو ته چې ډېر غټ غټ ولورونه غواړي یا یې خلي دغه ته څه ویل لري؟ بس کوم خلک چې مثلا قدر اندازه دی واخلي که نه مثلا دا خو حدیث هم د محمد رسول الله یو ساغه کړې ده مثلا چې خپله لور یې ورکوله ابوبکر صدیق ته نو هغه نه یو څه غوښتي وو خو یو څه دا رقم غوښتي وو چې مثلا دا داسې ونه وایي چې دا مثلا مفته یې ماته راکړی و د هغې قدر هغسې هغه نور چې نه درلوده نو ازغره یې ورته هغه کړې وه په مقابل کې ورکړی نو موږ هم باید ولور واخلو یا چاته ورکړو د مثلا قدر اندازه مثلا چې د چا واسطه وګورو داسې نه چې هغه بیا واده نه وروسته داسې کړو چې مثلا بیخي غربت ته مخه وکړي هغه مزدوري ته یې سیخ کاروبار نه وغورځېږي نو باید ولورونه هم ارزانه کړي باید او دا د هر چا خپله یعنې خپله وجیبه ده چې څومره واخلي یعنې د چا اعتقاد نسته پې نو باید کم واخلي. دوستای عزیز رسیدیم به آخر برنامه. امید که از برنامه خوشتان آمده باشد. چینل ما را سابسکرایب کنید، کامنت کنید. منتظر نظریات و پیشنهادات شما هستیم. همچنان صفحه فیسبوک ما را هم دنبال کنید، فالو کنید. تا برنامه دیگر، الله حافظ و نگهدارتان.